سب تو سخت جیل میں ویکھی ہیں اللہ دا بندہ میں انہاں چکیاں چ رہیا ہی جنہاں چکیاں سزا موت دا قیدی بیٹ والا ہوندا ہی 24 گھنٹے رہ کے تے سویر پھانسی لگدا ہے سینٹرل جیل میں اوتھے رہیا 3 مہینے لیکن اس قدرت والے دے وی صدقے جاواں جنی پابندی سی نا قدرت والے وی آکھیا چشتیا فکر نہ کر تیری روٹی تیرا دودھ تیرا کھانا باہروں آوے گا تے ایتھے پہنچے گا لے 3 مہینے بعد 3 مہینے روٹی گھر دی کھاندا رہیا اندر قدرت دے کم پورے پہرے سن پورے پہرے یار جرنل بہن چود مدعی سی میرا کوئی عام بندہ مدعی سی حضرت جی اسلام آباد تو حاضر ڈپٹی کرنل عمران یعقوب جنہیں لال مسجد والا واقعہ کرایا ہے وہ میرا ایتھے آن کے کیس لڑدا سی جرنل انہوں مقرر کیتا سی پورا ڈالا ہوندا سی فوج دا کرنل دے نال میں کہ ویکھ قدرت دے کم جرنل کتے فون کرایا اینو جج نو دہشت گردی کوٹ جڑا انہاں دا اپنا ہے حکومت دا تیجو جند تے مرضی مطلب جنی مرضی سزا پا لے دہشت گردی کوٹ جڑے بنن نا کہ حکومت دے اپنے کوٹ دے حالے کچہریاں دوسریاں ہائی کوٹ ایتھے بڑا فرق جے جڑا دہشت گردی کوٹ اے تے لانتی دا پتر لونڈیاں بیٹھیاں نے انہاں دیاں ہن جج نو فون کر دتا انہاں آکھیا اینو 25 سال بن سزا عمر قید کر اساں دتیاں سن کتاباں حوالے مسٹر جناب دے خلاف مسٹر جناب والا میرے موضوع کیس ہی نا ہے ہاں ہے سنا میرے کو مسٹر جناب دے میں موضوع میں کہ کتاباں دتیاں سن اساں جج اگو آکھیا یار حوالے تے میں ویکھے نو صحیح نے تے میں سزا موت کیویں کراں پھر انہاں آکھیا 10 سال کر شبیر شاہ پت شبیر ہاشمی پتو والا انہیں آکھیا انہیں 3 سال انہوں سزا ہوئی ہے انہیں ایک گل کیتی ہے انہیں ہر کسی نو تنی رکھیا انہیں انہوں تو 10 سال تے کر انہیں آکھیا تسی میری ثواب دی تے چھڑ دو میں جنہ کراں گا انہیں پھر قدرت خدا دی جب مالک مہربان ہو گئے کون تھلے کچھ کر سکتا کچھ بھی نہیں انہیں 2 سال سزا کیتی بابا جی ਹੁਣ 2 ਸਾਲ ਸਜ਼ਾ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਮਿਹਰਬਾਨੀ ਸੀ ਰੱਬ ਦੀ ਸਾਡੇ ਤੇ ਕਿ 2 ਸਾਲ ਸਜ਼ਾ ਜਿਹਨੂੰ ਹੋਵੇ ਨਾ ਤੇ 14 ਦਿਨ ਦੇ ਵਿੱਚ ਅਪੀਲ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਹਾਈ ਕੋਰਟ ਠੀਕ ਹੈ ਅਗਰ ਉਹ 3 ਜਾਂ 4 ਸਾਲ ਕਰ ਦਿੰਦਾ ਤੇ ਫਿਰ ਸਾਲ ਬਾਅਦ ਅਪੀਲ ਹੋਣੀ ਸੀ ਫਸ ਗਿਆ ਤਾਂ ਉਹ ਜੀ ਕੁਦਰਤ ਨੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ 14 ਦਿਨ ਬਾਅਦ ਅਸਾਂ ਅਪੀਲ ਕੀਤੀ ਅੱਗੋਂ ਵੇਖ ਮਾਲਕ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਿ ਜੱਜਾਂ ਤੇ ਵਕੀਲਾਂ ਤੇ ਜਰਨਲ ਦੀ ਹੋ ਗਈ ਜੰਗ ਲੜਾਈ جرنل مشرق جج ہس پہن آخر ٹھیک ہے اپنی کون جج جا جب وکیل آتا ہے سرکاری وکیل آتا سارے اتنے جرنل مشرق کا دیکھے وہ کہتا ہے تو یار اس میں کیا ہے یہ دیکھیں یہ وکیل کتا کتا کہہ رہے ہیں سڑکاں تے کتا کتا بالکل اشتہار مکمل بنا کے تو نہ کتا کتا لکھ کے اوتے بالکل او نے جناب ٹھک زبانت لئی چل کا کا جا پترا جے ذات پاک واسطے ایڈی پاک ذات واسطے جڑا ایک قدم رکھے ہوندا ہے تو ٹر گیا میں بھج گیا نا تو ایک ہاتھ چل میں 10 ہاتھ چل شکور ہے قدردان ہے اتنے اساں بے قدر ہیں کیویں ممکن ہے کہ اس ذات واسطے بندہ قربانیاں دے تو وہ قدر نہ پاوے امداد نہ کرے اساں تے ویکھی بیٹھے ہیں جی قسم خدا دی جدن میں پہلی بار پڑھی جیسا حافظ آباد پنڈی پٹیاں پہلی بار دوائی خدا دی جیڑی اتھے پولیس تے ججاں نال میں کیتی سی نا میرا رب جاندا ہے کچہری حافظ آباد مینو ہاتھ کڑیاں لگیاں ایڈی میں پگ پائی وہ ہن بندے جناب وکیل سارے بندے ہکے پکے بھی مولوی ایڈا جل ویخ ایڈا قد کاٹ تے ایک نہیں جی اج کل ہور شک بھی تے کر دینا وہ میں پتہ کی آکھاں بچی آواز میں کہ
یہ کوئی منڈے کڑیاں والا کیس نہیں یہ مردہ والا کیس ہے تو میں اچھی آواز نال اوتھے جناب چک بیڑے دتے تے کیتی تبلیغ تے جناب ججاں نو تے اس نواز گنج دا اس نواز نو تے سارے نو آ تنیا وکیل سارے کٹھے ہو گئے جناب بول سارے ہاتھ سر سٹی پھران بھئی یار ہاتھ کڑی تے لگی تے ہور کی آکھی اینو پچھلے کمرے بیٹھ کے نا میرا چلان کا ہوں میں تھندارا دسیا چلن چلا میں جناب کھلو رہا بوے دے سامنے میں تانو کفر تے اسلام دا فرق دساں کفر طاقت نال ہے اسلام انصاف نال ہے اے کفر دی طاقت ہے کہ آ جج بنیا بیٹھا ہے اسلام دا انصاف ہوندا تے اے دے ہاتھ وچ ڈورو تے بندر ہوندا تے اے حافظ آباد دیاں گلیاں وچ اس کنجر نو اینا ہی پتہ نہیں کہ دلیا میرے تے الزام ہے مجرم نہیں مینو پوچھتے صحیح الزام جھوٹا ہے کہ سچا ہے تو مینو جیل بھیج کے سزا پہلو پیا دینا ہے تحقیق ماں دی بات اچ کرے گا لانتیا ہے کفر دا نظام ہے اسلام دا نظام ہوندا تو پہلے پوچھدا کہ یار ہاں تحقیق کردا جے سزا جرم ثابت ہوندا تے پھر تو بھیجدا مینو جیل جیل بھیجنا شریف واسطے لانتیا شیر شریف بندہ دے تھانے تے بوئے کو لنگ جاوے او وی سوں تے بے عزتی بن جاندی ہے سزا ہے اودے واسطے تے جیل رکھ کے سزا پہلو دے چھڑ دے جے تے تحقیق ماں دی ماں دے چوندی تے پتہ لگدا بندہ مجرم نہیں تو چلو جی بری ہو گیا بری مٹی سوا سور دا بچہ تے سزا دے پہلے دتی بیٹھا ہے ہاں با جناب پولیس والے جان چھڑاون دی چنگی مصیبت جے گڈی اچ بھاواں تے اوتھے جے تھلے تے اوتھے اڈے تے جتھے جناب انہاں نو میں چائی جیل اللہ تعالی دی قدرت یار تین کیس میرے کرایا سن گوریا نے حضرت ٹنڈی بٹیاں تین کیس کرایا سن گوریا نے یہ گوریا کا ٹھیکا نا کوریا والے کا موٹر وے نہیں وڈا جڑا موتر وے یہ موتر وے کا ٹھیکا گوریا کا تین کیس میں کرایا سن جج لکھ دیتا زمانت نہیں ہوں پندرہ محرم تو پہلے تین محرم واقعہ تھی پندرہ محرم تو پہلے زمانت نہیں ہوں ہاں میرے رب میں رب سونے عرض کی میں کہ سنیا جی اینا لانتیاں دے نظام قانون دے مطابق میں نکلیا باہر زمانت نال تے انہاں چکراں نال میں پھر تے اس ملک نہیں رہنا میں افغانستان چلا جانا میں لانتی قانون جد منتا ہی کونی تے پھر کی تے جے تو مینوں اپنی شان نہ لے جائیں یہ افسر جیل دے بوئے تے آن کے آکھن جا بابا پھر میں اس ملک جاؤں گا صدقے جاواں اس رب دے یارا دنیا گواہ ہے ایک دیہاڑ میں اندر ہاں جیل رات نو پنڈی بٹیاں دا اے سی تے سیول جج ایک وجے بوئے تے آ گئے جیل دے ایک وجے رات اپنے آپ سارا کچھ کیتا اپنے آپ اپنے آپ سارا کچھ کوئی میرے کو نہیں کچھ ہے سارا کچھ میں آخیا جا بابا وہ لفظ کسمیا تین پہ جا بابا میں سنگیا گڈی بٹھایا چل گئی انج میں شان ویکھی اس مالک دی اندر واسطے ذرا ٹر کے تو ثابت کر لکھا جماعت والے میرے تو کچھ جماعت کو کلا اللہ کے فضل دم تو دم لگا پہ لکھاں جماعت والے آزم تارے کالا سور سپاہی صاحب والا فلانا ہی قاضی ہی یہ وہ ثابت کر کے رات نو ایک بجے کسے نوں رہا کیتا گیا ہے خود افسر آن کے آکھن کوئی پچھوں ضمانت نہیں ہوئی کوئی گل نہیں کوئی بات نہیں جج لکھی بیٹھا ضمانت نہیں ہو سکتی یار گل کرو پندرہ تک ضمانت نہیں ہو سکتی تو کڈی رات نو ایک بجے کڈی پرچے شان نہیں رب دی ایمان نال دس رب دی شان نہیں تو اور کی ہو سکتا ہے رب دی شان تھوڑی مان نال دسیا جی یار اس ویلے کی وقت ہے ہوں
پانچ بجے سورج چڑھتا ہے اگر تسی ہونے گھڑی تے پانچ بجے آلو سورج چڑھ پینا ادھر پھر ٹائم اگے پیچھے کرنے دا مقصد کی صرف انگریز دی غلامی انگریز ویندا ہے انگریز ویندا ہے شاباش ابھی کنا چل چکے نے میرے پیچھے یاد کیتا ہے نا گل کوئی نہ اوے میرے مالک سید الانبیاء یار امام المرسلین دا حکم سنائیے جی تے پرواہ نہیں ہوندی کنت جو نہیں رہندی تے یہودی آکھے چال گھنٹہ اگے چل پچھاں پھر پچھاں چل اگے پتہ نہیں کنے بارا بدل چکے ہیں بے شک پتہ کرو خان مگر دکا لینا چنگا جی دکا لا دو ایک بار دو تین بار لگاتار دکا لا دو ان شاء اللہ یہ سڈا پنڈ تندرست چل جاتی یارو جڑے ایک نے خواص ایک نے عوام پیر ملا حاکم خواص شمار ہوتا عوام ساڈا جٹ دیسی طبقہ یہ عوام شمار ہوتا ہے اچھا وہ فرماندا ہے یار عجیب گل ہے خیر و خوبی بر خواصا مظہرام وہ آندا خیر چنگائی خوبی نیکی اچھائی جڑے خواص شمار ہوندے نا ملا پیر تے حکومت والے انہاں واسطے تے وہ حرام ہے مجال اج نیڑے جان دیدام صدق و صفا در عوام سچائی خلوص اللہ رسول دے نال جے کوئی میں نظر آیا ہے تے عوام وچ نظر آیا حکیم الامت پہ بول رہا ہے اج ویکھ لے ہن ملہ طبقہ میرے تے پرچے کراون والا سی جی ہاں میں قسمیہ تہانوں پیانا اس دین حق دا ایڈا روب سی نا کہ جنرل بھاوے تمن خان دا پتر ملکاں دے ملک پی کے ڈکارے سی لیا لیکن سانو ہاتھ نہیں پا رہا کدو ہاتھ پایا جس لیے لانتی ملا طبقہ کے ہوا یہاں پر چکر آئے انہوں نے دلیری مل گئی ہے ہوں بابا بہانا لب گیا سنیا جہے سنی آپ آخر سنی نہیں ہو میں کسمیا پیا مقصد وہ تو آخر ہے نا اور جنہ پرچیا کا آغاز کرایا ہے انہوں نے پیو سوانی کٹی سی تنویر شاہ ہرون آباد کا اتنے جگ مینو خود جیل چ قیدیاں دسیا اتنے ہرون آباد جیل چ تنویر شاہ نے رن کٹی اچھا انہوں نے اپنی رن ایک بہن انہوں نے چکلا چلا رہی ہے چکلا چلا رہی ہے دوسری شیاں دے کول نے یعنی ہر پاسوں چھٹے پھوکے نے پھر انہیں ہاتھ چکیا ہے انہوں کا حق بنتا سی میرے تات چکنا کیونکہ میں تو کفر تے غیرت میں تو کفر تے بے دینی دے سارے بغیرتی دے مخالف سن حق بنتا پنڈ والے پولیس بلائی پنڈ والے مینوں آخیا توں گواہی دے اسا پرچا کرا دے دہشت گردی کا میری شرافت ویخ میں کہ میں انگریز دے قانون نوں آکھا میری امداد کر مینوں رب رسول کافی میں پرچا پرچا نہیں کرانا نہ میں کسی کا مدعا ہی بننا اللہ تعالیٰ دے فضل و کرم نال کی میرا مناسب ہوا ہے ایک مہینہ اس جیل میں رہا وہ بھی کشمیری تین پہنا کہ اس جیل دے اندر ہی پھر ٹھاٹ نہ لیا میرے کو پولیس والے دم کر دے قیدی وکرے پولیس والا ایک پولیس والے دار درد ہو گئی بس وہ آیا دم کراؤنا تھا جی اللہ بس قدرت لوگ میرا اتنے ٹاور بننا تھی شریف پڑھ کے پوک ماری ہوتی اس لیے موقع انہیں جا رولا پایا انہیں لایا چشتی بابا تم کرتا ہے جناب میں کوئی ادھر آ رہے پولیس والا کوئی ادھر آ رہے بابا جی سانو بھی ایک تمیز بنا دو ایک اتنے بھی انچارج وہ آتا ہے چشتی صاحب تو آ کر اج دورہ میرا صحیح نکل جائے سر آنا ہے سر کا دورہ صحیح نکل جائے میں گھبرا نہیں کچھ بھی نہیں ہونے لگا تیرا دورہ کان وہ ربو کدھر ایسا ہوا چپ کر کے آیا سرد چپ کر کے چلا گیا کوئی اعتراض نہ آیا بابا جی میں سمجھ گیا تھوڑے کول کی میں سمجھ گیا
جیل ویخ آیا سب تو سخت جیل میں ویکیا اللہ دا بندہ میں انہاں چکیاں رہا ہی جنہاں چکیاں سزا موت دا قیدی ڈیٹ والا ہوندا ہی 24 گھنٹے رہ کے تے سویرے پھانسی لگدا ہے سینٹرل جیل میں اوتھے رہا 3 مہینے لیکن اس قدرت والے دے وی صدقے جاواں جنی پابندی سی نا قدرت والے وی آکھیا چشتیا فکر نہ کر تیری روٹی تیرا دودھ تیرا کھانا باہروں آوے گا تے ایتھے پہنچے گا لے 3 مہینے میں 3 مہینے روٹی گھر دی کھاندا رہیا اندر قدرت دے کم پورے پیرے سن پورے پیرے یار جرنل بہن چود مدعی سی میرا کوئی عام بندہ مدعی سی حضرت جی اسلام آباد تو حاضر ڈپٹی کرنل عمران